مگر بہ زان فیروز احمد وانی ٹھیک تم دن پڑھان اتنے اشبہ کا تمہ دہ چھس بہ آمت یور تو آز آس بہ تن پہ یور سیاسی قسمت مز لیکن لکن خدمت کرنس آو موقع طارق صبن دس یت علاقہ گھن مے گئی خوشی مے دپ بہ دم یتین زیشور لکن ست کرو یہ کت اور آرام سان بوزو دوس کت تو پنی کت تہ ونو یتھ پہ بہت بہترین طریقس مز طارق صبن تم اور پن خیالات اظہار وکار صبن تم بڑ جذباتی طریقس مز پنہ کت اصلی کت یہ ونت حقیقت استعمال آج سے ام یور پارلیمنٹ الیکشن جنرل الیکشن یت ون پور پریت کن جائیں چلان اس تمت اہس سانہ پارٹی ہند نشان بیٹ بیٹس ترتو ووٹ سون پارلیمنٹ ممبر زینتون یہ واتہ پارلیمنٹس من پارلیمنٹس من کی سوزان یہ تل تک آواز سن اس مظلوم قوم کوشر مظلوم تھوڑا یاداش کوشر پراب مشرف اگر اس پارلیمنٹ ممبر اگر اس سیدھے ونکس کت کرو حسنین مسعودی صاحب یم جسٹس تہ ایس پانچ اگست یم سات اس فاروق صاحب تہ اس پارلیمنٹ بس ون اس ما اس فاروق صاحب پارلیمنٹ میں اس اس حسنین مسعودی صاحب تمن دونوں اس پارلیمنٹ کانسٹیچوئنسی یت آس شرح کانسٹیچوئنسی شرح مز اس تک تم سات پلووم اننت ناگ پلووم تو شوپین دلیم تیشن بعد گئی اک اسلام آباد کے سات کلگام کے تری زون پور اک گئی کاہ اپر مچس سات چھس وی اردہ پنش راجونی چھس سات اس سوز تم سات کشن حسنین مسعودی صاحب تم سندس وقت مز اخ مصیبت وچ اس یت اس بلیک ڈے ون اس تر ہاتھ ستھ پانچ تری اس نیو چھو اور دتھ یوت نی کی یت سٹیٹس کر حصہ